گؤزل گؤزلریزه قوربان اولوم. باجیلاریم، قارداشلاریم کی، منی حمایت ائله‌ییرلر. عجب ائله‌یم، حمایت ائله‌ییرلر، بورادا قیریوئریرم ده. سنه نه وار؟ اؤله‌یسن، اولا بوش وئر، سنی حمایت ائله‌ین اولمادی. اولا. جذابیتیم وار، گؤزلم، اما شیرینم. الله بال تؤکوب صفتیمه. حضرت عباسی بال تؤکوب صفتیمه. بیلمیرم کی. سیزدن چوخ ممنونم، منی حمایت ائله‌ییرسینیز. عزیزیمسینیز، قلبیمسینیز، قلبینیز قلبیمده یئری واردی. واقعاً منه عزیزسینیز، قارداشلاریم، باجیلاریم. واقعاً سیزی از ته قلب چوخ ایسته‌ییرم. چوخ ممنونم کی، حمایت ائله‌ییرسینیز. و تازه واردلر کی، تازه گلیبلر منیم پیجیمه. فارسی دا دئییم، دوبله ائله‌ییم. خانم‌های، آقایون عزیز که تازه به پیجمون مشاهده فرمایی کردن، خیلی دوزی ممنونم. چوخ چوخ ایسته‌ییرم سیزی. متشکرم.